دا نظم مرید نا طرز آ لکھوک ءِ۔ اونا تشبیہ و استعارہ، جمالیات، اسلوب داٹی اخس کامیابی حاصل مسنے، دا وجہ غان پاننگ کپنہ کہ مرید زبان نا شاعر ءِ۔ اور زبان نا بھلا شاعر نا طرز آ لکھنگ و کامیاب مننگ نا خوش گمان مننگ جوان لگپک یا بہتر لگپک۔ خیر، دا نظم نی ہم کوئی کنا جہد نا مقطع نا مصرع ثانی مر۔ شاعر کوئی۔ ویسٹ نا سحر خیزی، سہب ئنا رنگ آک، پھل آتا بو تالان، پیہن آ رخسار آ زلف آتا رقص، عطری آ پچاک، کلان آ چہراک، اسٹریٹ کیفے تیا سگریٹ نا مول ئنا چہرہ تے ناز اٹ دو خلنگ، ونڈو آن وال اٹی درنجوک گلاب اسے دیر ایتنگ اسک حسین اس کہ۔ ونڈو اسے آن وال اٹی درنجوک گلاب اسے دیر ایتنگ اسک حسین اس کہ۔ کوہ ٹی توار پنا سم تا۔ زو ناول ءِ تخاٹ۔ وطن نا کلمہ ءِ خوانان، یار آتا جان نثار آتا ہکل آن کوہ ٹی بیم اس تالان مس۔ دژمن نا ناپاک آ دتر تان ہولی گوازی کتور، معشوق آ خل تا کنا پیشانیک۔ اے محبوب آ خیال، ہردے یار آتا دیوان آن گڈ نی انتئے بریسہ؟ نن تو خواہش آتے سیمان ایپار الان بسن۔ دا تلف ٹی خاک ءِ خنسہ، ای تو دا خاک ءِ ہردے مخاطب کیوہ پاوہ، ننا خنک نا بہاران رخسار مننگ خوارہ۔ ننا مش آ است نا نرم آ قدم تان تور مننگ خواہک۔ ننا جوزہ ٹی خمار نا خاک ءِ، ننا حوصلہ نا ترند آ تہو نا سینہ تننگ آن جوڑ مس۔ ننا تغ آجو آ آہو نا نے مست آ مشک بو آن بال کرے۔ دا توبے استاری آ زلف تلار آ دڑفینے تو غمی آ اشار آک ننا گل کرینو۔ ماہی آ شب ٹی گم مسنن، زو ہوش کرینے مخمور آ است، توفک نا رخسار آن قربان مسنن۔ نن کن تو موسیقی سم تا لئے اٹ تدنگے۔ ہراتم خیسن آ سم تے پھل آ بدنک ننا کنیر، خشکنگ آ گٹ آن ہراتم ہشکننگ آ توار بریک، اڑے قربان ننا است پھل کیک۔ گرک خنیک ٹپان دتر تے چٹ ایتر، مسک ئنا گند ہنپک دا ہند آن سال آتیکا۔ جان نثار آتا مخوک آ چہراک وخت اس آسمان آ تصویر مریر، تل کیک آسمان، ذرہ ذرہ مریک کائنات تہو، ذرہ ذرہ مریک کائنات تہو ٹی رقص کیک۔ دا چائیدان نا شیف آ اشکر افس ننا است ءِ۔ دا چائیدان نا شیف آ اشکر افس ننا است ءِ۔ ہوس تو دادے کہ کہین دا خاک ئنا خمب اٹ مرین۔ ہاں، شاعر ہم ارین، ادب تان ولد ہم ارین، فارسی نا محبوب دوست بریک زیات۔ مشکل پسند ولے اشعار آک ننا ہانل نا سینگار نا وڑ سادہ سادہ۔ ہاں، دا ادب تخیل خواہک۔ دا ادب شعر خواہک، دا ادب جمالیات خواہک۔ ہاں، ارمانک دے اس سہب خنر یا خنپس۔ مش تا ٹل آ لیٹوک زانے تخنہ نرم و استار ئسے آ، توبے نا زلف تون توفک نا نل اٹ گوازی کینہ۔ ہانل نا زلف ءِ خیال کین تو توبے گیسو ءِ ملک، تہار مریک جہان کل۔ ہراتم اونا خنک یات بریر تو چشم آن یخ و دیر شاغنہ تینا لاری آ است آ۔ کوہ ئنا خیسن آ دے ہرن اونا ہور تا انعام یات بریک۔ معصوم ءِ استار تے بلبلنگ آ خنن، معصوم آ چناک ننا ننے یات بریرہ۔ خیال آن تعمیر مروک آ عقیدہ تے نن تختنن، حقیقت نا بیرک نا سیخا ٹی شعور ملانے ننے۔ مقصد ہدف آٹے۔ نی شاران ای کوہ آن نشانہ ہلیوہ۔ دا جنگ کنا ذات ئنا اف بیرہ، دا مہر کنا جند ئنا اف بیرہ، دا خاک کنا بیرہ جون ئکن اف، دا استاک کنا خیدان بیرہ روشن مفس، دا توبے نا نازاک بیرہ کنکن مفس، دا تہو نا گواڑخ نا برام بیرہ کنا خوشی مف، دا جون تا بیرہ ای کوپہ مفر، دا جولائیک، دا ہیناریک عمر آتا بیرہ کنکن مفس، دا کوہ ئنا خل تا نت تے ٹپ کننگ، دا جمر تا بیرہ کنکن ہوغنگ مف، دا بینگنی، دا روتینگ نا ول کننگ بیرہ کنکن مف، دا گرمنگ آ دے آن رنگ ئنا سیاہ مننگ بیرہ کنکن مف، سال آتا محبوب نا بدن نا گند اکن بے قرار مننگ بیرہ کنکن مف، باوہ نا مون آ ریش ئنا پیہن مننگ اسکان اودے نہ خننگ بیرہ کنکن مف، لمہ جان نا مل بننگ بیرہ کنکن مف، لمہ جان نا مل ءِ بننگ کن است ٹکر ٹکر بیرہ کنکن مف۔ نی ہم کوئی کنا جہد ئنا مقت ئنا مصرع ثانی مر۔